ڳالهه اها آهي ته اسين جاهل ماڻهو آهيون، اڻ پڙهيل، پر اسان کي ويچارا ماڻهو ڪئي استاد استاد ڪري ڇڏيندا آهن، اها انهن جي مهرباني. استاد واري منزل تي اسين اڃا پهتل ئي ڪونه آهيون، پر ڪنهن فقيرن جون مهربانيون آهن جن اسان کي ڪجهه سيکاريو آهي، انهن جون ڳالهيون ٻڌايون ٿا، پوء ماڻهو ويچارا استاد به سڏين ٿا. اصل ڳالهه اها آهي ته آئون اڄ هڪڙي جيڪا استادن کان ڪجهه سکيو آهيان، اها ڳالهه هڪڙي ٻڌائيندس. اها ڳالهه سوچي سڀ ڪو ماڻهو ڪونه ٿو. الله پاڪ کي جڏهن عشق جاڳيو محبوب جو، پوء هن پنهنجي نور منجهان محبوب پيدا ڪئي، پوء انهيء جي نور منجهان وري سڄي ڪائنات پيدا ڪيائين. پوء جڏهن سڀ روح پيدا ڪيائين، روحن کان واعدو ورتائين، قالو بلا جو واعدو ورتائين، سڀني روحن قبول ڪيو، تحقيق تون اسان جو رب آهين. پوء انهيء ٽيم تي فيصلو هڪڙو هليو ته قدرتي آواز آيو ته کاٻي پاسي ڏي ڏسو. هاڻي جيڪي به روح هئا انهن مان 90% ڏٺو کاٻي پاسي ڏي ته دنيا جا مزا ۽ عيش ۽ عشرتون اهي رنگ ڏٺم، اهي اوڏهين جنبي ويا. وري آواز آيو ساڄي پاسي ڏي ڏٺو، باقي جيڪي 10% رهيا انهن مان 9% ڏٺو ساڄي پاسي ڏي، انهن جنت ۽ حورون ۽ محلاتون اتي باغ ميواتون ڏٺم، اهي اوڏهين بيهي ويا، اهي ٿيا عالم، فاضل، زاهد، اهي اوڏهين قابو ٿي ويا، باقي 1% ڪيڏانهن ڪونه ڏٺو. وري آواز آيو ته اوهان ڇو ڪيڏانهن ڪونه ڏٺو؟ هنن چيو اسان جون نظرون، اسان جيڪو اڳين صف ۾ محبوب جو نور ڏٺوسين نه، اسان انهي جا طالبو آهيون، اسان کي ٻي ڪا شيء ڪانه کپي. نه جنت کپي نه دنيا کپي. اسان جون نظرون انهي ۾ ٻڏل هيون، اسان کي مزو جيڪو اتي آيو سو ٻئي پاسي ڪٿي به ڪونه آيو. هاڻي انهي تي عاشقن ويچارن جون گواهيون آهن. حمل فقير جي گواهي آهي، چئي ٿو مون کي هاڻي جنت فردوس به نه کپي، مون کي اها صورت کپي جيڪا مون انهي ڏينهن ڏٺي هئي. واهه استاد واهه. ها. واهه واهه. هاڻي لغاري چوي ٿو ته دوس بنا فردوس نه ويسون جا فردوس نه آسي تي گل لاسي. واهه. حوران باغ قصوران ڪلي بهشت نه من ڪون ڀاسي پي پياسي. رات ڏينهن رحمان کي هي عاشق هي ارداسي ٿي ڪر آسي. حمل نه شالا جاني جاء خلاصي ٿي گڏ باسي. هاڻي انهن جون اهو جيڪو 1% آهي انهن جون نظرون ٻي ڪنهن به شيء ۾ ڪونهي محبوب جي نور کان سواء. هاڻي سڀ ڪنهن جو پنهنجو خيال آهي. هاڻي ان ۾ پوء ڪنهن کي ڪيترو عشق لڳو، ڪنهن کي ڪيترو عشق لڳو، هر ماڻهو جو عشق، عشق جي ڳالهه جنهن ڪئي آهي ان جون نظرون اتي هيون محبوب ۾. هاڻي ان ۾ ميهر فقير ويچارو وري تبليغ پيو ڪري ۽ پنهنجي ڳالهه پيو ٻڌائي ته انسان سڀ ڪنهن کي پيو سمجهائي ته بابا هي هي ڪم اوهان کي ڪرڻا آهن. ميهر فقير چيو ته دنيا ۾ جيڪو انسان تون آيو آهين، تون هتي وڏي جنگ کٽڻ آيو آهين. جنگ کٽڻي اٿئي ڪو هتي توکي محلاتون ۽ بلڊنگون ٺاهڻ ڪونه آيو آهين، نڪي بارود واري جنگ ڪرڻ آيو آهين. جنگ زبان سان جنگ کٽڻي اٿئي، زبان کي تشبيهه ڏئي پيو تلوار سان فقير. ۽ جيڪو تون چڱا ڪم پيو ڪرين، چوين ٿو ته آئون سٺا ڪم پيو ڪريان، اهي تون پکيڙا پيو مارين. توکي پهرين شينهن جو شڪار ڪرڻ آيو ۽ شينهن اٿئي نفس پنهنجو، انهي کي مار ته پوء تون ڏاڍو مڙس پوء ٿيندين. هاڻي فقير جي گواهي آهي، فقير چئي ٿو ته عبرتناڪ جڳ جي وچ ڪر ڪوئي ڪردار ڏکا. جنگ بارود the ڪار نهين، ميدان اتي تلوار ڏکا. اهي پکيڙي مار پيا شاد ٿيندين، ڪر ڪوئي شينهن دا شڪار ڏکا. ميهر تڪ مان من نه گهرسان، پهريون اپڻا نفس مار ڏکا. پوء توکي مڃان تون ڏاڍو مڙس آهين. هاڻي ڳالهه آهي عشق جي. اهو فقير جو بيت هو تبليغ جو، هاڻي عشق پيو ڳالهائي فقير سان. عشق به چوي ٿو بي چون به مين بي مثال به مين ميڪون عهدي لوڪ قهار هني، موسيٰ تاب نه جهل سگهدا ساڙي طور ميڏي جهلڪار هني، شمس the کڏڙي لاهه ڇوڙيم منصور چڙهيم دار هني. ٻيهر عشق هي نام ميرا ميري ٻي به روپ هزارين ني. هاڻي فقير ٻڌائي ٿو ته عشق، فقير کان پڇيو عشق ڇا آهي؟ هاڻي عشق ٻڌائي پيو بابا هي آهي. چئي ٿو عشق امامت، عشق ڪرامت، عشق هي رنگ رچيندا، عشق سمنڊ جا ڇوليان سمجهي ته عشق اڙاهه ٻليندا، ميهر عشق ڏسي ذات نرالي ته عشق الله مليندا. چيو اهي ڪم آهن عشق جا. فقير پوء توکي ڇا ٿيو؟ فقير ٻڌايو ته ڪر ڪر ڳالهه ياد سڄڻ يا عجب ڏينهن اڀر گيا وقت گذر گيا. شام صبح هڪ هڪا لوري من وچ مچ حشر گيا وقت گذر گيا. لوڪ سارا پيا پل پل پڇڻ اوندا ڪدون پڇ نه هڪ دلبر گيا وقت گذر گيا. آخر تون به سنسين تي هڪ ڏينهن ميهر تيڏا مر گيا وقت گذر گيا. هاڻي فقير چئي ٿو ته ٻيا لوڪ سارا سمهه ننڊ ڪري هڪ نيڻان ننڊ نه آئي مئي. اي ستي ساري گهر the ڀاتي هڪ روئان پاند ولائي مئي. ڳڻ ڳڻ تاري ٽيڙون ڪٽيان اڄ به رات ويهائي مئي. ميهر محبوب the آوڻ ڪيتي اڄ به ساجهون سيج سجائي مئي. ادا اهي هيون ميهر فقير جون خبرون. ٻيو فقير وري عشق جو تعارف پيو ڪرائي، عشق خود پيو ڳالهائي. فقير چئي ٿو بابا عشق جون ڳالهيون هي اٿئي. ڇا پيو عشق ڳالهائي؟ عشق چئي ٿو تائين نه سڻيا ۾ ڪو عشق آدن ۾ 14 طبق ڪنبائي رهندا. وڏي تاب نه ڪا شيء جهل سگهندي ڀن ڳاٽي ضرب چلائي رهندا. تائين نه سڻيا ۾ ڪو عشق آدن ۾ 14 طبق ڪنبائي رهندا. ڀلا تون پيدا ڪڏهن ٿئين؟ هاڻي جيڪا پهرين ڳالهه ڪري آيا آهيون ته رب کي عشق لڳو هو، هيء جهان ٺاهيائين. هاڻي فقير اها ئي ڳالهه پيو ڪري. فقير چئي ٿو جڏهن مان بڻيم ۾ ڪائنات نه آهي، وقت پهر the رات نه آهي، مون مون تون تون the تات نه آهي، مان انحد دين بجائي رهندا. تنهن نئين سڃا ۾ ڪو عشق آدن مان 14 طبق ڪنبائي رهندا. وڏي تاب نه ڪا شيء جهل سگهندي، ڀن ڳاٽي ضرب چلائي رهندا. ڀلا آهين ڇا؟ هاڻي چوندو آهيان ٻڌو ڇا آهيان؟ عشق ٻڌائي ٿو ته مان مسجد هان، مان مندر هان، مان بحر هي وچ سمندر هان، جي تون ڏيک ته تنهنجي اندر هان، هر دل وچ ديري لائي رهندا. تنهن نئين سڃا ۾ ڪو عشق آدن مان 14 طبق ڪنبائي رهندا، وري تاب نه ڪا شيء جهل سگهندي ڀن ڳاٽي ضرب چلائي رهندا. ڀلا تون خوش ڪهڙي ڳالهه ۾ آهين؟ چوندو صرف هڪڙي ڳالهه ۾ خوش آهيان، نه ماڻهن جي گهڻي آبادي ۾ خوش آهيان، نه ڪو ڪنهن خوشي ۾ خوش آهيان، صرف بربادي ۾ خوش آهيان. عشق پيو ڳالهائي، چئي ٿو نه روح رڄ آ، نه روح رڄ دا آبادي تي، نه رل ٻاندا ڪنهن شادي تي، اي مان خوش وهندا بربادي تي، ڪئين وسندي گهر اجڙائي رهندا. تنهن نئين سڃا ۾ ڪو عشق آدن مان 14 طبق ڪنبائي رهندا، وري تاب نه ڪا شيء جهل سگهندي ڀن ڳاٽ. ڀلا تنهنجي تاب ڪنهن شيء جهلي به سهي، جي تون پيدا ٿئين تون سڀني کان اڳي ٿئين. چيو هڪڙي هستي مون کي ملي جنهن منهنجي تاب جهلي، اها ڪهڙي هستي هئي؟ فقير شاعر ٻڌائي ٿو ته مڏي اڄ تائين ڪنهن نه تاب جهلي، جنهن تاب جهلي اهو ابن علي. امام حسين عليه السلام جي ڳالهه پيو ٻڌائي، جنهن تاب جهلي اهو ابن علي. اي تت ڪربل والي ريتان تائين وضو رت the نال ڪرائي رهندا. تنهن نئين سڻيا ۾ ڪو عشق آدن مان 14 طبق ڪنبائي رهندا. مڏي تاب نه ڪا شيء جهل سگهندي ڀن ڳاٽي ضرب چلائي رهندا. هاڻي نالي ۾ عاشق ٻڌائي ٿو، دلپت راز نه ڏسدا هان، مان هر هڪ the تن وچ وسدا هان، رنگ ڏيک ڪي اپڻي هسدا هان، پنهنجي ڪردار تي کلان به ويٺو، رنگ ڏيک ڪي اپڻي هسدا هان، مان بي مثلي روپ ونڊائي رهندا، تائين نئين سڃا ۾ ڪو عشق آدن مان 14 طبق ڪنبائي رهندا، وري تاب نه ڪا شيء جهل سگهندي، ڀن ڳاٽي ضرب چلائي رهندا. واه استاد واه واه واه.